توهان کي خبر صبح کان وٺي ظاهر ئي ڪانه هئي. مان ته هتي هيم، ڏي حوال، تون مون کي ڇا جي لاء پيو ڳولين؟ ڳوليان هن ڪري اڄ ته سامهون پپو سومرو ٿو اچي ني، تون هن کي چيڙائي ڏيکار. ها، انهيء کي چيڙائي ٿي ڏيکاريائين، پوء ڇا ڏيندين تون مون کي؟ جي چيڙائي وئين ني، 1000 رپيا مان ڏيندومانء، جي نه چيڙائين ته 2000 وٺندومانء. لڳي شرط، اچ هاڻي ڏسون ٿا. هائي السلام عليڪم. اسلام. مون کي نه اصل ۾ توهان سان ڪا ڳالهه ڪرڻي آ. مون سان؟ ها ڳالهه ڪر. توهان سان، پر مون کي ڊڄ ٿو ٿئي توهان ڪاوڙجي نه وڃو. مان ته ڪڏهن ڪاوڙ ڪندو ئي نه آهيان، ناراض ٿيندو ئي نه آهيان. ها سچي؟ اڇا مون کي هڪڙي نه توهان سان پرسنل ڪا ڳالهه ڪرڻي آ، پر وري سوچان ٿي توهان ڪاوڙجي ويو ته پوء؟ مان ته ڪاوڙ ڪندو ئي نه آهيان. نه توهان کي ڪاوڙ اچي ٿي، مان ان جي ڪري ته توهان کي ڳالهه ئي نه ٿي ڪيان، توهان کي اگر ڪاوڙ نه اچي ته مان ڳالهه ڪيان. مان ته ڪاوڙ ڪندو ئي نه آهيان. اڇا نه مون کي ڊڄ ٿو ٿئي، مان توهان سان ڪيئن ڳالهه ڪيان، اصل ۾ توهان سان ڳالهه ڪرڻي به آهي لازمي، پر مان ڪيئن توهان سان. مان ڪڏهن ڪاوڙ ڪئي ڪانهي هاڻي شبير تون ٻڌائي مان ڪڏهن ڪاوڙ ڪئي آ؟ چپ نه. هل ٺيڪ آ مان ٻڌايانس استاد. ها ٻڌائيس ٻڌائيس. اصل ۾ ڳالهه اها آهي ته پر ڇڏيو توهان کي ڪاوڙ اچي ويندي وري. مان ڪاوڙ نه ڪندو آهيان ڪڏهن به ڪاوڙ نه ڪندو آهيان ناراض نه ٿيندو آهيان شبير ٻڌائيس. نه هي ڪاوڙ ڪانهي. نه نه ڪاوڙ ڪٿي توهان کي ڪاوڙ اچي ٿي. مان ڪاوڙ ڪندو ئي نه آهيان. توهان کي ڪاوڙ اچي ٿي مان توهان کي چيو نه توهان کي ڪاوڙ اچي ٿي. مون کي ڪاوڙ ڪانه ٿي اچي. نه، توهان کي ڪاوڙ اچي ٿي. مان ان جي ڪري ته توهان کي ڳالهه ئي نه ٿي ڪيان. توهان کي اگر ڪاوڙ نه اچي ته مان ڳالهه ڪيان. ڪاوڙ مون کي ڪانه ٿي اچي. شبير تون ٻڌائي مون کي ڪاوڙ اچي ٿي؟ بابو توکي ڪاوڙ اچي پئي. صفا ڪاوڙيل ٿو لڳين. اچي ٿي ڪاوڙ توهان نه چپ نه. ڳالهه ڏاڍي امپارٽنٽ آ پر هاڻي ڪاوڙ نه اچي ته مان توکي ٻڌايان. ڪاوڙ توهان کي اچي ٿي. توهان کي ڪاوڙ اچي ٿي. نه توهان کي ڪاوڙ اچي ٿي.